لشکر اتکا مارکا، اے درو جتا کشتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ جتا کشتگاں۔ ایشی زار و سور بوتا، یعنی اے واحد کانے کہ یا ٹیم بیا ہی کان بند بوتا۔ برے اللہ تعالی وتی مہربانی کہ سردار مولداد ہے۔ سردار مولداد کے بوتا؟ سردار مولداد پت نام نادل بوتا، نادل شاہ۔ نادل شاہ، اچھا، اچھا۔ او اختر مینگل ہے، بسا ناکو ہے یہ۔ آپی نیم اے دیما، نیم آ دیما۔ اے مسجد ہفت پشت انت مارا گونے۔ ہفت پشت واجہ شمارا گونے۔ یعنی ہمیں آپ، اچھا، گلیں راج شرش مگندگا ہے کہ اے نظر آباد کہنے اولا ہودا باغیں تہا روگانا۔ جو سر آپ بچے ماں ہوتا، نا؟ ہاں، اچھا، اچھا۔ ہاں۔ گلیں راج اے مسیت تے، کوہنیں مسیت تے جاگہ کرا، یعنی کم و رودرت کی، گوریچانی نیمگا۔ ادا بلائیں گورمے بوتا، نظر آباد ء کہ آن ٹیم نوجوان بوتگاں، اتکگاں، اے گورمے توکا جان ششتا، آپ باز بوتگ چی توکا؟ ہمیں ہورے آپ بوتگاں نا؟ زبردست کھنے آپ پترتا چی توکا، یعنی باز آپ بوتن، مردماں یعنی انجوائے کتا، ادا اودا لیب کتا، ہمیں آپے گو ما جان ششتا ٹیم برا پاس کتا۔ چچکے چیرے ٹانبوک بوتا۔ زبردست، زبردست۔ اے ٹانبوک نام ہے، ٹانبوک نام ہے، مشہور بوتا۔ یکے ڈنے مردم تا کہ دانا کسانی مردم انو ہمود ڈنا کہ رہائش کنگا نا۔ جی ہاں۔ اشی زانا ہر یکے کہ شتا دا کسانی لیب کتا نام ہے ٹانبوک۔ اودا اودا سیجملی مچی بتا۔ جی۔ سیجملی حسینی مچی بتا۔ جی۔ اے چو چنگ ترتا بچکن گپتگاں ہمیں لوٹ۔ نا؟ لوڈ وارتا، چیکو وارتا، جام بگا توکا دور کتا۔ زبردست، زبردست۔ زبردست۔ وشی مناظری بوتا ما ٹیم با۔ انو انگتا ادے بازے کسانی میں امبرا بوتگاں، میں کسانیا، اے ماشاءاللہ اللہ داتگاں ڈنی ملکاں یا۔ او مثلاً، او انو اے گپا ما اگا اشکنگا یا، آؤ زانا کہ یاد کنا کہ واقعی ادا میں یادگار کسانی، یادگار بانڈوی بوتا بلائیں نا۔ زبردست، زبردست۔ کرا پدا بانڈوی بردیں بوتا۔ بچکاں جتا لے چتران کتا شتگا سرا ہمودا۔ وتا حالا داتا چتران کو ورا بوتگاں کہ ہم توکا دور کتا نا۔ ہاں، زبردست، زبردست۔ سک مشہور ہے میں نظر آباد تو کہ مشہور ترین چیز ہمشی چچکے چیر۔ ہاں۔ ٹانبوک۔ ہاں، ما کسانی تا بگر بلکہ مزن بوتگی ہوں، جوان بوتگی ہوں، اتکگے ٹانبوک ہمدا جان ششتگے، ما درائیں پارٹی زورتا اتکگے۔ او چچکے پدا جان ششتا ہلاس کتا اتکگے چچکے سرا چچک وارتا۔ زبردست، زبردست۔ او چچک وارتا، ما وت اتکگے، ما بچا مچک دروئی چچکے سرا۔ صحیح، صحیح۔ اے انگا یعنی چچک پیک کم لگندے؟ ہاں، پیک کم، بر بھی، سک بر بھی۔ پیسرا سک سک بوتا، سک بز بوتا۔ کھاپ پیچھے بلائیں شاہی نہیں تو۔ اچھا، ایک رابطہ پدا، ہاں۔ گلیں راج شش من پیش درگا، اے چچک کے۔ ہاں، ہمیں چیز دوشی شنگتا پروشتا، یہ چیز۔ یہ گوات یا گواتا پروشتا، قدرتی نظام ہے، گوات ہے۔ آ کپی کپی پری پروشت۔ کئی بونڈت کی کستا بوتا انگا چہ ہیران۔ یہ واجہ مسیت شے، مسیت بگر کو کہ یہ مسیت میں واجہ غلام مراد۔ اول مامرا ڈاکٹر اول مامرا دے مسیت تا پدا رندا آباد کتا۔ ہاں، یہ مسیت۔ یہ پدا بازار کے ودے آسے ڈا۔ واہ، واہ، واہ۔ بنیادا یہ قاضی داندے بوتا۔ ہاں۔ او قاضی داندا بستا۔ ہاں۔ قاضی داندا بعد پدا ملا مامرا دے قاضی زامات بوتا۔ ہاں، ملا مامرا دا داتگی کہ اسے تو بکن بوار، نا؟ اچھا، شروع کیا بنایا تھا؟ قاضی داندا۔ قاضی داد محمد۔ ایشیا یا ملازمی تنخواہ پریں، یا وقتی قاضی بوتا، تنخواہ درو ہمشی دستا بوتگا۔ اچھا۔ یا ملازمی تنخواہ پک کتا۔ ہاں۔ رندا ملا مامرادا گڑا، مسیتا ملا ای کتا، تنخواہ ملا مامرادے بوتا۔ زبردست، زبردست۔ ہاں، گل راج بیروان نے کہنا شمارا پیش داری۔ کان نو میں کان یار یادگار چیز۔ تاریخی چیزیں۔ آؤ۔ ما دا برے برے انگتا دو گھنٹے نہیں سے بر۔ ما جتنا بکشی ما شما نندیں آ جاگہ بلے نندگ نہ بی۔ اچھا، گل راج، ما شمارا ساری ہم گوشتگ، انو گپارا پدا من ریپیٹ کنی کہ مرچیگی میں ادے نظر آباد آہگ۔ یہ کپا کانڈے نے۔ بلے آ راشد کانڈے ڈگار یا بام ہے، ہاں؟ ہاں، نشے سے۔ یہ راشد ڈگار مشہوری مر جاگے۔ مشہوری ڈگار۔ اچھا۔ بلے راج اے اتفاقاً ولوگی بناگان شمے ہاترا ما چون یاد کگتاں تعزیتا، من چارے کہ تعزیت روے ساتھ ساتھ وتی ہمیں گلے راجا را پیش بدار گوں کہ میں یعنی ہمیں کہ ولوگ یک سفر ہستیں چون بھی یار ما چون گوازینے۔ نو شمے چمانی من دیما شرا ای سفر ء گوازینگانوں کہ شمے واسطہ ہوں کمو علمی بی بی کہ شما ہوں کمو بزانے کہ نظر آباد نام چیا، نظر آباد کتا، نظر آباد توکا تاریخی چیز چیاں، نظر آباد ودی کہ تو کائے تے سر کپی تو کوان کوہنی چیزا را اے نظر آباد مردمانی دیما ظاہر بکنے کہ ہا دمانا یعنی حیران ببن کہ اے واقعی نظر آباد توکا ہتکا، اے نظر آباد درگتا سرپدیں۔ مئے اے سبب وجہ تو ہمیشہ کہ ما شمارا اوں سرپد بکنیں کہ نظر آباد بارہا۔ واجہ اے مئے ڈگار بوتگاں، راشد پل۔ جی، جی۔ اے ڈگار بوتگاں، ودتی۔ مڈل سکول میں نظر آباد ہے، اے مڈل ہے؟ آؤ۔ گرلز ہے؟ مڈل گرلز ہے، آؤ۔ زبردست، زبردست۔ آؤ۔ بلے راش میں اسکول گندگان ہے، اے کم ملک ہے، یعنی باغانی نزدیک آئیں، رودرتکی، گریچان نیمگا۔ اے گرلز مڈل اسکول ہے۔ زبردست۔ ما نو شمارا ما پیش دارگانو، اے نظر آباد نقلستان پوریں مچان پیش دارگانو، ماشاءاللہ۔ اے بلائیں برزیں مچاں، اے نظر آباد توکا، یعنی کوہنیں مچاں۔ زبردست، زبردست۔ ہاں، زبردست، زبردست۔ اے باغ بوتگا، امبا چہ پر بوتگا پیسرا۔ ہمیں بے آپی وجہ چہ انو درائنا کشتگیں سرے۔ ہاں، اچھا، اچھا۔ اے درائیں باغ بوتگا، امبا، زیتون، لیمبوا پر بوتگا ہیں۔ ہاں، زبردست، زبردست۔ اے چکو ایشے واجہ میں کریم بخش کے پل ہیں۔ آؤ۔ اے چکو مشہور چکو بوتا، سک مزن بوتا۔ انو بلے درست باغ و آم بشتگاں۔ جی۔ چکو انگتا نشانی واسطہ اے رے۔ ہاں، زبردست۔ گلرا شما اے چکو ورا گندگانے۔ اوں کوہنیں چکوے۔ تاریخ کو را قبرستان ہے گا۔ آؤ۔ آؤ، ہاں، ہاں، تصویر ہے۔ آؤ، آؤ۔ ہاں، کس نہیں کہ ما یار یاد ہے۔ بلے انو اے بے یاد تو نا، اے میں یاد ہے گا مجھے۔ اے میں یاد ہے گا۔ ہاں، صحیح، صحیح۔ گلی راج نظر آباد نام ما شمارا گوشت کہ چے واسطہ نظر آباد ایر کتا، اور نظر آباد توکا یا ہائی اسکول ہستیں بوائز ہے۔ گرلز نے ہائی اسکول؟ ہاں؟ تنا مڈل ہے؟ اے مڈل گرلز نہیں ہوں، منی گرلز ہیں۔ گرلز یک کیوں ہستے ہیں؟ گرلز ہائی اسکول ہے؟ آؤ۔ ہائی اسکول نہیں، مڈل ہے۔ مڈل ہے۔ مڈل ہے۔ گلی راج اے کہنا گندگانے ماشاءاللہ آپ تچگانے۔ دیم پر رودرتکی نیمگا روگانے۔ اے مئے نظر آباد ءِ کاریز ایں کہ ایشی آپ تچگان روگان ایں۔ دور نزدیک ایں؟ ہاں، اچھا، زبردست۔ گلی راج۔ گلی راج اے کاریز ایں کہ اے ادا چہ روگان ایں۔ باز وشی بی کہ بازیں دمگا کہن تنگرینگا استاں، آباداں، آنی توکا آپ تچگان ایں، آنی سرا بازیں باگے آبادیں۔ واہ۔ پدا اے واحد کہنے کہ یک ٹیم بیا ہی کان بند بوتا۔ برے اللہ تعالی وتی مہربانی کہ پدا بغیر کاروالانی ءَ چہ اے آپ واجہ خدا ءَ وت پدا را داتا، اے کاریز ءِ توکا کہنے تہا۔ اللہ تعالی باز، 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 باز شکر ما گزاراں۔ ما پبلک ادے نظر آباد ءِ تربت ءِ مردم کہ یعنی اے کاریز ءَ بغیر کارا چہ پدا دوبارہ آپ ءِ بحال کتا و تچگانی تو اے دمگ ء کشت و کشاری بوگانی ہمے آپ ء سرا۔ باز وشی بی۔ یکے بگر گو کہ اے جاگہ نہیں کہ گونڈو لیباں۔ جی ہاں۔ اے جاگہ بوتگاں کنار انچو بوتا دراج گلہ چیز نا۔ جی، جی۔ اے اروکی اتکگاں ما کتا اروکی، ہر والا۔ اچھا، اچھا۔ شان گوتا کولگر۔ آو، آو۔ آو کولگر۔ ہمدا اتکگاں شانتی بنجل ہمدا کتا۔ ہاں، ما اچھا۔ شتگیں آرت داتا، دان داتا یا نا داتا۔ گڑا مارا شان لجر داتا، ما شتگیں شپا شام کتا، نان وارتا مثلاً۔ زبردست، زبردست۔ نائے پچ گپتا ما شانی کولگر۔ زبردست، زبردست۔ شانی ساہگ یعنی بنجل ہمدا بوتا۔ ہاں۔ دا یا تو کیا بوتا، مردم ہر گپتا ہوں، ہرانی درائیں ٹکانا ہمدا بوتا، شان درائیں دکانا ہر مثلاً گپتگاں وتی شریں شریں ہر۔ ہاں۔ ہمدا درچکانی چیرا، اے کنرانی چیرا بستگاں۔ ہاں۔ او پدا ٹرک اتکگاں، ٹرک نو برتگاں، ہمدا چہ لوڈ کتگاں، کراچی ء برتگاں، دگہ جاگہ۔ منڈی، منڈی بوتا۔ منڈی بوتا۔ اچھا، اچھا۔ منڈی۔ اے پلکا بوتا، ادا جیٹو، کپاگ، لیب، ادا بوتا۔ اے جاگہ، ہاں؟ زبردست، زبردست۔ گلیں راج شما گندگانے کہ واجہ گوشگانے کہ اے جاگہ انچیں جاگہ بوتا، پلک بوتا، ادا جی کتا، کپگی ہوں کتا آ ٹیمبا۔ بلے مرچاں گونڈو آ جاگہ تنا کرکٹ لیب کنگانا، باقی کہ آ کوہنیں گیم استاں، آ نبوگانا۔ بازیں مردماں ایشاں بھی بیال کتا نوکینی نزاں، مئے کوہنیں گیم بلوچانیاں۔ انو ہمیں بے پائدیں کرکٹی ٹک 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 ٹک۔ اچھا، گلیں راج، اے نظر آباد ء کان نشک کہ ما شمارا پیش دارگا ہوں، ادا دو حصہ کتا۔ ادا نیم کتا۔ اے جگہ نیم کتا، یا نیم حصہ روتے اے سیڈا۔ اے سیڈا، اے کوارا وگا نیش۔ گلیں راج ادا کہن دو حصہ کتا، ماشاءاللہ آپ جند چنے باز ہیں۔ دو نیمگ روگانے آپ، نیم اے دیما، نیم آ دیما۔ 12 ہی بوتا، 12 آ بوتا۔ نو۔ نو اے گیشتریں، آ کمتریں کہ آئی کشت کشاری کمتریں۔ ہاں، واجہ گوشگانے کہ آ دیما ایں شمار پیش دارگاں رودرتکی نیم، گریچانی نیمگائیں کہ مچ مانتے۔ آئی آپ کمتر کتا، بلکہ اے کہ روگانے قبلہ رودرتکی نیمگا شی آپ گیشتری کتا کہ شی ہنگام زیادہ ہاں۔ اے آ ملک آباد ء آپ ء چہ پیداک ایں، عام ہوتا۔ گلیں راج، گلیں راج آپ ماشاءاللہ باز آپ تچگانے۔ شمارا پیش دارگانو۔ صحیح، صحیح۔ اے مسیت جمعہ نماز دوانک بی؟ جامع مسجد ہمیش ہیں۔ گیشتریں مردم ڈنا یاں، درا شتگاں، اے ایشاں گنداں وت زاناں کہ واقعی اے مئے یادگاریں چیز اَنت۔ صحیح، صحیح۔ گلیں راج اے مسجد ایں کہ کہنے سرا ایں، کہنے آپ مسجد تہا ہوں روتے ہیں۔ وزگان باز زبردست۔ پیسرگیں وضو خانہ جاگہ اے بوتہ اے مسجد ءِ۔ اے ساری ءِ وضو خانہ ایں کہ ادا مردماں دست و نماز گتا۔ صحیح، صحیح۔ ادا گلیں راج بنائینتا شاں کہ مڈوری و مکپی و چنا آپ جنگانا کہ یعنی تہا مری چی جوڑ کے۔ میں جامع مسجد واجہ۔ اے سرساری مسیت ہمیش ایں؟ میں سرساری ہے، اے سائیڈ میں مچنے وتی گیشاں اے پیرکا بنائینتا۔ ہاں، واجہ۔ اے واجہ حاجی صاحب۔ واجہ پیرکا بنائینتا؟ بنائینتا غلام اللہ۔ ہاں، واجہ۔ ہاں؟ اے مسجد ہپت پشت انت، مارا گونے۔ ہپت پشت واجہ شمارا گونے۔ ہپت پشت مسجد۔ یعنی ہمیں آپ اولی مسجد تے۔ نظر آباد سر؟ نظر آباد۔ زبردست، زبردست۔ اولی مسجد تے، ایشی ہپت پشت مسجد۔ ہاں، زبردست۔ اے سر، ہما ٹیم پہ آپ ایشی چیرا گوزگانے؟ آپ انگا پیسریں۔ آپ ساری ہیں؟ آپ پیسریں او انگا۔ او او قبرستان انگا پیسریں۔ زبردست، زبردست۔ قبرستان انگا پیسریں، آپ پیسریں، مسیت انگا رندی، آپ اودا بازار مچکدگا بوتا۔ ہاں، صحیح، صحیح۔ مچکدگا بوتا۔ نو پدا مسیت کشی آپ پشتی، یعنی کہ واجہ پیش امام تی جند ایں؟ او منا، منی چوکی۔ ہاں، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ اے شما اے بستہ کہ مریچی توکا کاریزگا؟ کاریزگا توکا مریچی تو اے آ کہ دکتگاں۔ جی ہاں۔ اینو شہید۔ ہاں۔ شہید آنگو دور نداتگاں، کچکی پسی چیزی پیشاپی جنتی پلیت بی ما گناہگار بے۔ زبردست، زبردست۔ ما یہ دا کل کتگاں۔ ہاں۔ شہیدا کل کنا۔ زبردست، زبردست۔ بغیر حافظ و عالمانی مشورہ چی ما وت کتا۔ و ای ادا ما شہید ای کار کتگاں، پدا شہید سربرا سیمنٹ دی، ای محفوظ۔ ہاں، زبردست، زبردست۔ گناہ ما وتی واسطہ۔ ہاں، وش نگی، باز وشیں گپے۔ ثواب و اجرے۔ باز وشیں گپے، باز وشیں گپے۔ بلائیں ثوابے۔ واجہ تو سلامت بات ئے۔ مسجد ہمیں ہوتا۔ ہاں، جی ہاں۔ بلرازی مسیت تو کہ ما شمارا شر کمو پیش داریں کہ نظر آباد ءِ کوہنیں مسجد ءِ، کوہنیں مسیت ءِ۔ اے واجہ کمو اے برآمدہ ءَ، اے پیشگاہ ءَ کمو بنائینگا نا۔ باز وشی بی کہ اے مسیت ءِ سرا کار بوگانے، مسیت داشتہ پنچ ٹیم نماز بی، باز وشی بوگانے۔ اے واجہ میں پیسرا ادا بوتا، آپ جاگہ پریج ادا جتا۔ ہاں، اچھا، اچھا۔ پریج جتا، ہر یکے مسلمانے، یکے گوستا، مسیت مردمے، یکے آپ وارتا شتا، اشاں ہمیں مولا صادق پارٹیاں، اشاں اے کتا ہمدا مسیت ترو۔ جی ہاں۔ یعنی ثوابی واسطہ یکے کواڑ دا بازار یا را ہمدا گشی نا۔ اچھا، کواڑ بازار را ہمدا گشی۔ ہمدا گشی، مسافر بوتگاں، اتکگاں، آنگو چی اتکگاں، توستگاں، ہمدا آپ وارتا۔ انو کجا ایر کتا؟ ہاں؟ انو کجا؟ انو خراب بوتا، پدا اشاں لتیا زر نہ دا، لتیا چیز نہ۔ ہاں، صحیح، صحیح۔ ختم کو۔ نگیگیں جاورانی وجہ چی، یعنی سلسلہ انو بند ایں۔ واجہ چا لوگا کاری گو آپ۔ ہاں، واجہ پدا نو، اے کوہنی قبرستان ایں؟ اے کوہنی قبرستان ایں، مسیت چہ پیسریں قبرستان ہمیشی۔ ہاں، گلراج، اے نظر آباد شمارا من قبرستان پیش دارگانو کہ نظر آباد توکا یعنی اے کوہنیں قبرستان ایں، ادا قائم ایں۔ یعنی مسیت چہ ساری ایں قبرستان، و سک کوہنیں ایں۔ ادا ماشاءاللہ مزائیں مئے گو شمئے وڑیں مردمے زمیناں چیرا ہاں، بازیں مردمے ہستیں۔ اے قبرستان بلائیں قبرستانے، گونڈیں نہ ایں، ماشاءاللہ بلائیں قبرستانے۔ اے یعنی باغانی کرا ایں، مسیت کرا ایں۔ ایشی جنازہ گاہ ہستیں۔ ہاں، گلراج شمار گندگان ایں۔ درچک ہما دیم ما زومی کنی۔ پیش، اے پشتا کہ پیدا کہ کمرہ دواں سیاں، اے جنازہ گاہ ایں۔ اے پورا یعنی مسیت پشتا ایں، اے قبرستان مسیت پشتا ایں۔ واجہ آ مسیت یکے ہستیں، آ مسیت دیریں ہو؟ ہاں، واجہ گلراج شمار مسیت پیش دارگان و اودا آ انوگینے۔ ہاں، ہاں۔ گلین راج، کواچ کوٹتا نظر آباد۔ اچھا، گلین راج، شما اے جاگہ گندگانے کہ اے ہم بندے رودرتکی قبلہ نیمگا یا بندے گوریچانی نیمگا، باقی واجہ زیادہ اوشتاتگاں۔ اے جاگہ چی نظر آباد کٹتا، اے باقی دومی علاقہ ادا شروع بوگانے ملک آباد نام سرا۔ ادا یک کلاتے ہستیں تاریخی حوالہ۔ نوں روان ما شما اے کلات چارن، کلات تر و تاب کنن اور کلات بارہ لستیں سرپدی حاصل کنن۔ تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ اچھا، گلیں راج، اگر کسے نوکیں اے چینل سر اتکا، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک بلائیں ٹوئیں دلبڈی و کمکے۔ بیا روان اے جاگہ را، اے کلات را تر و تاب کنن ایشی سرا، اور ایشی ءِ ہما کہ تاریخی حوالہ گپ آں، ایشی آں یک کدو مردم را جست کنے کہ اے درگتا آ چے گوشاں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ ہاں، ذرا۔ بلے راج ما روگان ایں کلات سرا، کلات راہ چداں چی گیشگا ایں۔ کلات چیرا اے باغ است، من کلا اے باغوں کوہنیں باغے۔ اے کوہنیں نہ واجہ۔ سک کوہنیں۔ بلے نے انوں انگت کتا اے کلات حصہ بوتا۔ اے کلات حصہ بوتا، بلے راج مردم گوشگانا کہ اے باغ کہ کلات کرا ہیں، کلات شے۔ اور باقی نزدیک چیرا باغ ہستے۔ اے کلات حصہ بوتا اور کلات آرا اے کمو وارینتا اور تراشتا۔ سک برز بوتا، اے انو فلحال سے راہ پیسرا راہ نہ بوتا جی۔ اچھا، اچھا۔ اے شے کپڑے۔ آ سائیڈ، اے سائیڈ لوگ ہوں۔ گلے راج ایشی۔ گلے راج اے کلات ایں۔ اے کلات حصہ ایں کہ ایشی ءَ را ما شمارا پیش دارگانو۔ اچھا، گلے راج شما اگاں آ بازار گندگا ہے، آ کواڑے بازاریں، مچاں چہ ہما دیمیں، بلے کیمرہ نیارگانے۔ اے پوریں کلات سریں کہ ما شمارا پیش دارگانو۔ پوریں کلات سریں۔ اے دیما آبادیاں۔ اے ملک کی اے جاگہ را تراشتا و اے جاگہ را ملک کتا، باغ کتا، اے کلات حصہ بوتاں چو واجہ گپا ایں۔ کلات تاریخ کے بارہ ما جست کنی، واجہ را اے درگت پر چی گوشی؟ کور ایں نا؟ جی ہاں۔ اے کور ایں۔ اے کور ءِ آ دستا ہوں یک انچیں کلاتے بوتا۔ اچھا۔ اے بوتگاں دو برات۔ جی، جی۔ یک کلاتے بوتا کور ءِ آ دستا کواڑا۔ آؤ۔ کواڑے گوشاں بازاری ءَ۔ جی، آؤ۔ و یکے ادا ملک آباد ءَ بوتا، یکے ہمیشیں۔ آؤ، اچھا۔ اے دوئیں براتانی بوتگاں۔ پیسرا است کہ اے جاگہ بوتا، کور بوتا، مثلاً کشتی سرا نا، ہما کائکے۔ جی، جی۔ کائکے سرا شتگاں، اتکگاں، اے اگاں براتے ملگا اتکا، کائکا سوار بوتا، اتکا ادا ننگرے کتا۔ جی، جی۔ ایشی اگاں ملگی بوتا، اے شتگاں، ابد براتے گرے مثلاً ننگرے کتا۔ جی، آؤ۔ یعنی ہمیچو تے دور ایں کور، مثلاً کورے آ دستا دگہ بازارے یا کواڑیں گوشگ باں، اے ملک آباد گوشگ۔ ہاں، صحیح، اے صحیح۔ کلات یعنی اشیں، آن دوری چہ مارا، ابد چہ دگہ روچے انشاءاللہ۔ صحیح، صحیح۔ ما رویں بلکیں اللہ زندگی داشتیں، آئی ہوں شمارا یک روچے ملارینے، آ کلات ہوں چارے پیش دارے۔ صحیح، صحیح۔ گڑا اے کہ کلات مردم بوتگاں، اے کودا بوتگاں، گچکی بوتگاں؟ اے مئے زامران بوتگاں، زامرانی بوتگاں، آسکانی بوتگاں۔ حاکم بوتگاں۔ حاکم بوتگاں۔ گچکی بوتگاں؟ ہاں۔ گچکی بوتگاں؟ حاکم بوتگاں، ہاں۔ اے واجہ ہاں۔ اصل خان پل ایں، واجہ اصل خان کلات مشہور ایں نا۔ ہاں، اچھا۔ ملک آباد ایں، نظر آباد ایں۔ اے رندا پدا اے انی اتکگاں زامران۔ ہاں، واہ۔ ودا قدیمی حاکمانی بوتگاں۔ اچھا، اچھا۔ واجہ اصل خان او پل ایں۔ اے درائیں ملک ءَ مئے ہمیشی کن نہیں، اے کن کے گوزگا اے دگہ کن نہیں، اے ملک آباد کن نہیں۔ ہاں، گل راج شما گندگا۔ اے چیز تا، اے سیر بوتا، ہاں؟ اچھا۔ لشکر اتکا مارتکا، اے درو جتا کشتگاں۔ ہاں؟ ہاں، اچھا، اچھا۔ جتا کشتگاں، ایشی زر و سور بوتا، یعنی چوکی بوتا، ہاں؟ چاتی بوتا، ایشاں زر و سور چاتا کتگاں، یعنی چوکم چاتا کتگاں، لشکری مبا۔ دپ بستگاں۔ نو ملک یکی پٹی چاتا دگی نہ۔ ہاں، ہاں؟ صحیح، صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ گڑا ہمیں چاہ یعنی ظاہر نبی۔ نبی، او۔ مردم کہاں پٹن کہ میں چاہ چاراں۔ چاراں، او۔ چاہ ظاہر نبوگانے۔ ہاں۔ صحیح، صحیح۔ اچھا، اس کیمرہ میں گوشے مطلب کہ یہ جو زمین اس نے کتا، ایشی ہمیں خزانہ واسطہ کتا۔ تو ظاہر ہے نا، آئی ہاں، زبردست، زبردست، واہ، واہ۔ زمین نے اللہ بزا برے یا سر کی زمین مزن کنی۔ ما پیری نن دفعہ اشکتا انچو۔ میں یاد نہیں، بلے ما دفعہ اشکتا۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ چوکا سور سانگ نہ کتا، ہاں؟ او، جنین تو ٹھیک تھا، ہاں؟ اچھا، اچھا۔ ہاں۔ لشکری با، ہاں؟ آو، آو۔ چندتا چاتا کتا، ہمیں ازانا درو چاتا کتا، چات بار داتا۔ اچھا، اچھا۔ ہاں۔ آو، جنا کشگ بوتگا۔ صحیح، صحیح۔ اے مٹکا سجے اودے کلنڈی اے کاشی منجر دائے درو درتکا۔ ہاں، اچھا۔ درو درتکا۔ چیران، میران، کما ودی قدیمی بازیں نے درتکا ادا چی۔ گڑا ہمیشہ کنگا گوشی چٹک شروع۔ نقصان باز ہوا۔ نقصان باز ہوا۔ حقیقت ہے نا؟ ہاں۔ بعد بلے بس مردم، مردم آ باز زبان چیز نا، میں سنبھال۔ اے میں ملک آباد نیم بازار اش، نیم دیم بازار چنیا دیما ایں۔ آ سیڈا چہ ٹیم نیست ٹیم نیست جی۔ کہ ما برویں گو دیما ملک آباد بازار شمارا پیش داریں۔ اے ہمیشہ، اے وجہ اے مٹکا بوتگا، ساریا۔ ما ٹیم پہ مٹکا چنڈ بوتگا، صحیح، صحیح۔ زرے دے تو کو وڑ وڑ سامان بھی دات کے نا۔ اپنی جاگہ ہی کا نا۔ زبردست۔ بوت تو کہ مثلاً اپنے نوشی گپ ہوتا کہ میں ذہن میں تو اسی کہ یہ ہمیں مقصد ہے ان کا گشت کو۔ ہو۔ جی ہاں۔ ظاہر ہے، گوشگ نبی، نبی نا۔ تو گوشت نہ کنے کہ نبی نا، گوشت نبی، نبی گوشی کہ بیا اڑے شما چو گوشت۔ صحیح، صحیح، زبردست۔ تو کیا کہیں؟ اچھا، گلیں راج شرش ما گندگا ہے کہ اے نظر آباد کہنے اولا ہودا باغیں تہا روگانا، بلے ادا یعنی چاہتے، چاہتاں تو روگائیں پدا ہود اچی یعنی تلگ بیت تو پدا ڈنا جو بیت تو پدا روتیں ہمیں ڈگار و بجن تہا۔ اشی بنزیا کہ ہستیں نظر آباد ہے، اے تمپے توکائیں۔ تمپے توکائیں، ایشی بنزی ہمودائیں۔ تمپے کورجو کنا، تمپے کورجو وا۔ تمپے کورجو واجہ گوشگن، تمپے کورجو وا۔ اے پورا ایں آپیں ہمشی روگا ایں تا آخری پدا ہمودا ظاہر بی کہ ما شمارا پیش داشتگا۔ آپ یا زبردست ایں، آپ باز ایں۔ کار بکن مزید گیشتر بی۔ جی ہاں۔ اچھا۔ واجہ اے نظر آباد ہے، نظر آباد ہے، وھدہ چہ قدیمی مئے ہوشائیں او مئے اے لوگ بوتا۔ جی ہاں۔ او اے بوتا صدیق کے مشین مشہور ہے نظر آباد، صدیق کے مشین کے مولا کریم بخش کے گے۔ ہاں۔ دنیا مولا کریم بخش کے گے سیٹھ و واجہ ہما بوتا۔ بلے گون بوتا چکی کنوک، آرتے درشوک، واجہ صدیق بوتا۔ اچھا، اچھا۔ ہماشی انو آؤں وفات بوتا، بلے مشہور ہے، مئے مشین جاگہ بوتا، اے واجہ مئے بوتا۔ انو بند ہیں۔ اے انو بند ہیں، آ مرد وفات بو، مشین سسٹم ختم بو، یعنی۔ ہاں۔ اے بوتا مئے بیکری۔ بیکری بوتا دا؟ بیکری بوتا دا، بسکوٹ، کیک، ڈب روٹی، ترا درست ملتا، یعنی ہمدا۔ ہاں، اچھا۔ استاد بوتا ہاشم نام مردے۔ اچھا۔ استاد ہاشم بوتا، کراچی ءَ چہ شاں آرتا نا۔ جی ہو۔ او اے مئے بیکری بوتا۔ او اے مئے شے ادا بوتا ودا قدیمی بنگلہ بوتا۔ مستر گپا ہے؟ استرے؟ استرے۔ ہاں۔ اے گل راج ادا تاریخی جاگہ ہستیں کہ اے جاگہ ہما مردم واسطہ یا کیا مردمانی واسطہ یہ اے کارمرز بوتگاں۔ ما شمارا اے جاگہ را پیش داریں، گونڈو ادا نوں لیباں ہمے جاگہ۔ اے درگت ءَ واجہ مئے گون ایں، گوں واجہ من جست کنیں کہ اے کئی جاگہ بوتا، اے چونی واسطہ استعمال بوتا؟ اے واجہ تو کئی جاگہ بوتا؟ یہ سردار مولداد ہے۔ سردار مولداد کے بوتا؟ سردار مولداد پت نام نادل بوتا، نادل شاہ۔ نادل شاہ، اچھا، اچھا۔ او اختر مینگل ہے، بس ناکو ہے، یہ ماتے برات ہیں۔ اختر مینگل ہیں، اچھا، اچھا۔ ہاں۔ یہ بنگلہ بوتا، گرماگا لڈ سات کھانے دا نشتگاں۔ کوا چی کوا اتکگاں یہ؟ تمپا چی اتکگاں۔ ادا نشتگاں۔ نشتگاں۔ او ددن گرم بوتا گرماگا؟ نہ، ادا ملک میراثی ہمیں دلتگاں۔ ہاں، گرماگا یعنی تمپا چی اتکگاں ادا نظر آبادا۔ ہاں۔ وتی ملک و باغانی آترا۔ آترا، ہاں۔ صحیح، صحیح۔ نو دیریں کپتگاں نا؟ شمے دیریں او ملکا تا سجا پروشتگاں، تیشت برتگاں، کونٹ دروازہ درو ملکا تا برتگاں۔ آ ٹیم تو ای دیستگاں نا؟ او ما مزن بوتگاں، ما دیستگاں۔ ہاں، مک بوتگاں، شر بوتگاں۔ میں یادا سردار دا اوٹا پادت کا تو گوزا بیزن جو مقابلہ بوتگاں۔ اچھا، اچھا۔ گوزا بیزن جو چگل داتا اتکا، میں دا ڈھول ڈھوم بوتا، ناچ بوتا، مارے یاد ہیں۔ ہاں، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ پدا تئی ہوشے گئے، پدا ای ڈورے تو کپ؟ ڈورتا ہو، ڈورتا کپ۔ ہوشے گئے پدا۔ ہاں۔ صحیح، صحیح۔ زبردست۔